وائيڊ بال هيو. بيبي ٻڌ نه. بيبي توکي بانس ته ڪونه ٿي اچئي نه؟ سچ ۾ نه؟ ته پوء هڪ دفعو وري ٽٽ ڏئي ڏسان مان. ان کان ميپ چالو ڪر نه رنڙا. رنڙا ڀڄڻ جي ڪوشش ڪئي اٿئي ته ڳوئي ۾ گولي لڳندئي. ٽشڪي نه نه گولي نه. بيهه ڪيڏي ٿو ڀڄين پيو. هي ڀڳوان بچائي مون کي. دوستيء کان وڌيڪ منهنجي لاء ڪجهه ڪونهي. دوستي ئي منهنجي لاء سڀ ڪجهه آ. هاڻي منهنجي روم پارٽنر بنٽيء کي ئي ڏسو، هڪدم باهه جهڙو آ. هوء هٽ نه، جيئن ٻي باهه مان پيدا ٿيل مان. ٻي باهه مان مان؟ هڪ ڏينهن هن سان گڏ ڏاڍو ڪنو حادثو ٿيو. ڇا ٻڌايانو توهان کي؟ هن جي ڪپڙن جو بيگ گڏهه کڻي ڀڄي ويو. هه؟ روٽي آ، مڪان آ، پر ڪپڙا؟ او ڪمينا ڪپڙا ڏي نه. ڏسو ته نه بک منگو ٿي ويو آ. اري تو وٽ بل ڀرڻ لاء پئسا ته اٿئي نه. او تيري، مان ته واليٽ کڻي اچڻ ئي ڀلجي ويو آهيان. مون وٽ به ڪونهن پئسا، هاڻي ڇا ڪيون باسڻ مليون؟ اري يار تون مون کي هتي باسڻ ملڻ لاء سڏ ڪرايو اٿئي ڪي نه روٽي کائڻ لاء سڏ ڪرايو اٿئي هتي؟ ان ۾ ڇا آهي؟ ان ۾ ڇا آهي من، منهنجي برٿ ڊي تي تون باسڻ ملائيندينء مون کان، ان لاء سڏ ڪرايو اٿئي تو مون کي، مان چيو پارٽي ٿي ڏين تون مون کي. بس پارٽي پئي تنهنجي. اپريل فول ڪيئن لڳئي؟ يار اهڙو مذاق. چهري تي 12 وڄي ويا اٿئي تنهنجا. کل هاڻي ٿورو. نه کل، کڏ ۾ پئو. اهو باس جو ڪاڪوس آ. Mister A C. A C? ابي ڪاڪوس ۾ اي سي؟ اڄڪلهه فيشن آ سر. سڀ ٿا هڻن. هين؟ ماڻهو ته ڪاڪوس ۾ ٽي وي به لڳائيندا. تون به لڳائيندين؟ ڀڙوا. الله الله ڪهڙن ڪهڙن چنڊن سان پالو پيو آ منهنجو به. ڀڳوان. اري سر ٿڌا ٿيو يار ٿڌا ٿيو تان. تان هڪ دفعو هنگي ته ڏسجو ان ۾ ايڏو مزو اچي ويندو ڇا ياد رکندو تان. ڇا مزو ايندو. سر ڪاڪوس تان ياد آيو. هي ڪاڪوس ته تان کي ملڻ وارو هيو نه. هين. هي هي هي. ڊولا چيڪ ڪر منهنجا. اڄ ڪلهه گانء جا ڇيڻا کائيندو آهيان مان. گانء جا ڇيڻا؟ ها صحت لاء سٺا هوندا آهن. ته پوء مان به چالو ڪيان يا؟ ها اڄ کان ئي چالو ڪري ڇڏ. هي وري ماڻهي ٿي ڪرين يا؟ ڏس گانء جا ڇيڻا کائيندي آهين نه ته مون وانگر مضبوط ٿي ويندينء. تون ئي ويٺو ٿي مضبوط. مان ته گانء جي ڇيڻن جو شربت به پيئندو آهيان. لائيندو به ڇيڻا هوندين. ڇا مطلب؟ اري گڏ کائيندين ڇيڻا، پيئندين ڇيڻا ته لائيندين به ڇيڻا نه. ڇيڻن جو بادشاهه. هي ڏس مان ڪتي جي لينڊي کائيندي آهيان. ڪتي جي لينڊي؟ هن مان وري ڇا ملندو آ؟ تون به کا سٺو اٿئي صحت لاء. ڇا بائسيپ وڌندا يا؟ نه دماغ سٺو ٿيندئي. ٻار کي سيريليڪ کارايو. ها ها کارايس ٿي. الا الا پنڊت سيريليڪ کائي ويو. منوج، او منوج، هتي ڇا ڪرڻ آيو آهين؟ پڪچر ڏسڻ آيو آهين يا؟ نه نه، هتي وار ڪٽائڻ آيو آهيان. تو جهڙي مهان هستي نه ملندي اسان کي ڪٿي. مغز جو فيوز اڏامي ويو اٿو. مينٽوس کائو، مغز جي بتي ٻاريو. بيبي، اڄ ممي پپا گهر ڪانهن ڪي. هو، ته تون ساهيڙيء جي گهر هلي وڃ نه. اڄ مان ماڳهين اڪيلي آهيان. او، ته پوء تون ساهيڙيء کي پنهنجي گهر سڏ ڪر. اري عقل جا انڌا، مغز جو اٺو ڪري ڇڏيئي. وٺ هي چاڪليٽ کاء ته مغز جي ٽيوب لائيٽ ٻرئي. آ مري ويم. لائيٽ ڪوئي به ٽائيم تي وڃي سگهندي آ ته لڳايو پنهنجي گهر چتي ڇاپ انورٽر. هل ته هوڏي هلي ڪري ڏسون. اڙي ڇا ڪيئي؟ منهنجو 150 سال جهونو گلدستو توڙي ڇڏيئي. ڪنجرا، نالائق، مغز ڪو ڦاٽئي ڪتي جا پٽ. پئسا ڏي مون کي، پئسا ڏي هاڻي. ڪڍ 5 رپيا. پٽ! ها ممي! توهان ٻئي روز رات جو ڪندا آهيو نه؟ ها روز ڪندا آهيون پر هن کي ڏاڍو سور پوندو اٿس. توهان ٻنهين کي ڪمپني بدلڻ کپي. پر سڀ ته چوندا آهن اهو نمبر ون برانڊ آ. تنهنجو پپا ۽ مان روز رات جو اهي ئي برانڊ يوز ڪندا هياسين. سڄي رات پروٽيڪشن، رليڪس ۽ ريفريش لڳندو آ. توهان ٻنهين کي به روز رات جو ڪرڻ کپي تاڪي هن عمر ۾ اچي ڪري هيلٿ سٺي رهي. او رات جو توهان. سڀ ڪجهه سٺو ٿا واپريو. منهن ۾ به واپريو. منهن ۾ به؟ ها ايڪوا وائيٽ واپريو. اري ٻڌو ٻڌو سڀ، باس سڏ ٿو ڪري. منهنجي نئين زال پريا سان ملو. Boom shakalaka, are you ready for this? Boom shakalaka, are you ready for. Hi boys. ڇڪو لڳي ويو. سر ڪرڪيٽ هيو. ڪلهه رات جو ڪيئن رهيو؟ نئون وارو الڳ هيو ڪي نه سڀن وانگر؟ ڪٿي يار سڀ هڪ جهڙا ئي هوندا آهن. مان ڪڏهن کان توکي چوين ٿي ڪمپني چينج ڪر. منهنجي گهوٽ واري ٽرائي ڪري ڏس. نه يار منهنجي گهوٽ وارو به صحيح آهي پر ان جو ٽيسٽ ئي الائي ڪيئن آهي. منهن ۾ وجهڻ ته ڇڏ بانس سونگهڻ به نٿي وڻي. منهنجو گهوٽ ته سالن کان يوز ڪندو آهي. سڄي رات مست لڳندو آهي. ريفريش ۽ ريليڪس لڳندو آهي. تو واري ۾ ايترو ايندو مزو؟ نه نه. سڀن جو ڌيان رکندي آهين منهن جو به رک. منهن جو به؟ ها صرف ايڪوا وائيٽ يوز ڪر. اڙي گهونگهٽ ۾ ويٺي آهين تون. الله الله. کلي ڇو ٿي وري کوليان ٿو نه. انهي ماء کي وري اچي ويو. کل نه يار تون. مغز جو اٺو ٿي ويو. هاڻي ته کولي ڪري ئي رهندم. الله الله. اڙي ڪاڪوسن ۾ وندا ڏاڍا ٿا نڪرن اڄ ڪلهه. دوا وٺي آيو آهيان مان. مري ويو. اڙي ڇا ڪئي يار تو. بيٽا بيٽا ڇا ٿي توکي انڪل ماري پاڻي پاڻي کڻي اچ اکيون کول پٽ ڇا ٿي توکي ڏي پاڻي ڏي جلدي. اري وندو ئي ته هيو بيماري ڦهلايان انهي ڪري. اڙي اهو اسان جي پٽ جهڙو هيو. پر هاڻي اڃا ته تون چئي ڪاڪوس ۾ وندا ڏاڍا وڌي ويا آهن دوا وٺي آيو آهيان. سر منهن نٿو کولي. اسان جون ڀاڄيون چورائڻ ۾ ڪنهن مدد ڪئي تنهنجي. ڪوئي فائدو ڪانه اٿئي ڏڪائڻ جو مان سڀ ڀاڄيون کائي ويٺو آهيان. هي ته نه کاڌو اٿئي نه. نالو ٻڌاء. بصرمل. گنجي لال. ڄمون مل. گڏهه ننڊ ڪرڻ آيو آهين. نه نه ننڊ ڪونه ٿو ڪيان. گڏهه تنهنجي ڀروسي ويٺم ته مري ويندم هوڏي ڏس ڪيئن ٿا وڪڻن پيا. هي پڪڙ ۽ وڪڻ. ڏهين يا چار، ڏهين يا چار، ڏهين يا چار. ڀڙوا زور سان ڳالهاء. ڏهين يا چار، ڏهين يا چار. اڙي ڪتي جا پٽ زور سان ڳالهاء نه. ڏهين يا چار، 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 ڏهين يا چار. اڙي اڙي ڏهين جا چار ٿا ملن هلو. ڏهين يا چار، ڏهين يا چار. ڏسي وٺجو، شاديء جي نون مهينن ۾ ئي ننڍڙو بنٽي داداجيء جي ڌوتي لاهي ڪري لت هڻندو. لکي ڪري ڏيندين يا؟ واهه، ائين ئي ڪم ڪندو رهندين ته هڪ ڏينهن پروموشن ضرور ٿيندئي. هين؟ لکي ڪري ڏيندين ڇا؟ هين، ملاوٽ؟ نه نه، پيور گانء جو اٿو، ممي قسم. لکي ڪري ڏيندين ڇا؟ نه، ٻڪريء جو مڪس آ. تنهنجي وارن ۾ ته پرماننٽ گانء جو گوبر لڳل اٿئي. پاپياڻي! ممي! تنهنجو پٽ وري ڳاڙهو ٿي ويو. هاڻي ڇا ٻڌايانو توهان کي، غصي ۾ ڳاڙهو نه، آگ جو گولو ٺهي ويندو آ سورج. ته هيء ڪهاڻي آ گرم سورج جي. ايترو گرم آ ڪي ڪس ڪيونس ته چپ ٿا سڙي وڃن. ڪوئي به رانديڪي سان کيڏي نه سگهندو آ. ايڏا رانديڪا ساڙي ڇڏيا اٿئين، جنهن جي ڪوئي حد ڪانهي. ڇا ڪيان مان هن جو. مان ته چوين ٿي گانء جا ڇيڻا ڏاڍا ٿڌا هوندا آهن. سڄو ڇيڻن سان ٿڦي ڇڏيس. مان ته چوان ٿو هن ئي مميء 150 دفعا سوريه ونشم ڏٺي هئي. انهيء ڪري پيدا ٿيو اٿس سوريه ونشم. گهر جون شيون به ساڙي ڇڏيندو آ. تون اسان جو هٿ ساڙي ٿو ڇڏين، توسان ناهي کيڏڻو اسان کي. آخر ڇا ڪرن هن جا ماء پيء به. باهه وسائيندا هيا سڄو ڏينهن. ٿڌو پيئي ته گرم ٿي ويندو هيو. بالٽيء جو پاڻي گرم ڪندو هيو. ڀيڻ جا وار اسٽريٽ ڪري ڇڏيندو هيو. منهن تي ڇيڻا ٿڦنس، ڪن اميتاڀ بچن جو ٿڌو تيل هڻنس. پٺيء تي شاهه رخ خان جو ٿڌو پائوڊر هڻنس. برف سان سنان ڪرائينس ته به ڪوئي فرق نه پيس. ته پوء هنن شادي ڪرائڻ جو فيصلو ڪيو. ها ته مان ڇا ٿو چوان يار، رشتو پڪو سمجهو نه؟ ها ها پڪ. پر مان توهان کي هڪ ڳالهه ٻڌائڻ ته ڀلجي ويم. اسان جو سورج آ نه اهو زندو سورج آ. جيڪي به شيء پاسي ۾ اچيس اها سڙي ويندي آ. ڏاڍي باهه اٿس ڇوري ۾. بس ايتري ڳالهه. هڪڙو منٽ ڏيو مون کي خالي. بيٽا سورج مکي سڀن جي منهن ۾ مٺائي ته وجهه. سورج مکي جلديء سان آئي ۽ سڀن کي ڪلفيون ڏيندي وئي. نه نه مون کي نه. اري کڻو کائو. پر هن دفعي سورج جي ڪلفي نه پگهلي ۽ اهو ڏسي ڪري هن جي ڀيڻ رڙ ڪئي. ممي! ڀئيا ٺيڪ ٿي ويو. اهو هوندو آ اي سيء جو ڪمال.